اليوم جيتكم فيديو جديدة. في الفيديو ديال اليوم حنديكم ديروا معايا shopping ونوري لكم كامل واش شريت. ومرحبا بلي هوني جدد، راني فرحانة بزاف بال 3000 وراني فرحانة انه la chaîne ديالنا راهي تكبر بالعقل بالعقل. و j'espère كتر و j'espère انه يكون المحتوى مفيد ويعجبكم. و voilà دوكا نحبس الهضرة ونخليكم على فيديو، يلا معايا. دقيقة نوريكم عفسة برك. كمامة، ما تنساوش كمامة. وهاوليك outfit of the day الا تسمعوني، pull Zara، سروال Primark و baskets تاع. دوكا رانا وصلنا كما راكم تشوفوا هنا كاين تواليت. خيمة نبداو بالحوالي قبل ياك. صوري واحد هي ما كاش هنا. شوفي عجبني اشياء ماما. ما كاش la taille. في H&M لقيت هاد الربعه تاع les robes اللي حنسيهم. Malheureusement ما حاش نقدر نقيس، راهم مغلوقين los probadores وين les cabines d'essayage. وهذا ما كان، عندي deux تاع les robes من بعد نشوف. Sinon هم ليك les accessoires اللي كاين هنا في H&M. ما تنسيش لي سده. هذا كاع نحطو les chapeaux. J'aime bien les baskets. Les baskets blanches ما نزيدش في هادو الشابين. Sinon كيما قلت لكم ما نقدروش نقيسو parce que les cabines d'essayage راهم مغلوقين. حتى دوك ديت deux articles من عند H&M و voilà. راهم دايرين solde وكاين des prix، كاين حوايج شابين، كاين des prix raisonnables. Sinon راح نخلصو و bien sûr رانا دايرين un masque de sécurité. هاد magasin بزاف نحبو، نحب بزاف la marque Bershka. كيما دايما gel désinfectant. Voilà c'est bon. بري بري. ديك les robes. جين Bershka parce que ما عجبنا والو في Bershka, j'ai pas, ما عجبني والو, j'ai pas trouvé quelque chose intéressante. Destination Lefties. شوفوا هذا باربي، هذا تان شباب. les homies دوكا جينا نشربو un café انا وماما اختي، وانا لهنا في Más que menos. Más o menos. Voilà les هوني راني وصلت للدار، هامليك les achats اللي شريتهم، شريت en Primark, H&M و des produits cosmétiques. ما شريت بزاف عفايس parce que كيما شفتو ما قدرناش نقيسو الحوايج، وانا je ما باليش شوية اني ما نقيش العفسة، ما j'évite نشري عفسه بعدين ما تجينيش، surtout كي بعيد centre ما نقدرش نولي. Voilà دوك نبدا نوريكم واش شريت. نبداو بالحوايج. هنا عندي هاد la petite robe noire بزاف شابه، تجي هكذا voilà، وعندها هكا des fleurs. نخلي لكم هنايا لابستها باش تشوفوها bien، و j'aime bien هاد les détails هنايا كي تجي تتربط، وزيد تقدروا تفتحوها باش ديروها على حسب القياس ديالكم. Voilà j'aime bien وبزاف شابه surtout البحر. عندي هاد t-shirt violet، شريت انا واحد وما اختي شريت واحد. Voilà هامليك زوج في H&M ليك. La couleur بزاف شابه، و j'aime bien le détail تاع هنايا اللي مكتوب love. عندي هنايا قاشر، عندي هادو وهادو حوايج. عندي هاد هذا هاد bustier جاي rose bébé بزاف شباب تاني la couleur ديالو، وهذا شريتو Primark. Voilà ودوكا ندوزو لل cosmétique. عندي هاد le shampoing ديال Garnier بزاف هايل، عندي استعملت déjà زوج منه، هادي la troisième اللي نشريها وبزاف عجبني. عندي هاد les lingettes démaquillantes ملاح بزاف، شريتهم déjà من عند Primark وزيد رخاص هايلين، prix تاعهم raisonnable. هنا عندنا هاد ال ricil، c'est la première fois نشريه تاع Essence Lash Princess، و شريتو waterproof, on sait jamais نعوم به باش ما يطيحش كامل. ثاني عندي هاد eau thermale Avène بزاف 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 تعجبني، هايلة بزاف fort، انا بزاف تعجبني. عندي vernis blanc مع la marque Essence، بزاف كنت نسحق vernis blanc شريتو. Voilà و le dernier produit اللي عندنا هو هاد الماسك تاع la marque La Douce Skin Smoothies. C'est la première fois نشري un produit من عندهم، و je vais essayer و sûrement ندير لكم فيديو في الانستغرام، نخلي لكم الانستغرام تاعي تحت باش تشوفوا swatch تاع هاد الماسك. Voilà، هادو هما les achats ديالي. La vidéo ديالنا تخلص هنايا، j'espère تكون عجبتكم وكانت خفيفة عليكم. نخليكم هنايا، ما اذا عجبتكم ما تنسوش ديروا like وتضغطوا على زر subscribe اذا مازال ما اشتركتوا باش يلحقكم les vidéos ديالي، وزر الجرس باش يلحقكم في الوقت. Voilà، bisous ليهوني، نحبكم بزاف ونشوفكم في la vidéo الجاية ان شاء الله.